Ассалому алайкум дӯстони азиз, худованд нигаҳбон ту боша, бародарони меҳрубон. Ҳамин хонаро шумо мебинед ки мо ду бор шид дар интернет мепартоемш. ин дар ҷо қарор дорад Смоленский област, город Сафона. дӯстони меҳрубон, дӯстони азиз, ҳамин мо як бор гузоштемаш, хай бародаро бисёр занг задан, гирим будан. Як бародар хай буд ки хай ному фамилияша намагирем, ҳатто 300 000 залог дод ки мо ҳам мехарам. барои вай шида мо чӣ қадар одам отказ кардем, жиддат кардем, омад хай хулоса ки бо гапҳо тоғри нагирифтан, бо залогшам гардонда додем, рафт. баъди ин бо димбора видеош кардам, хай видеош ҳозем видео ки мемонам, ҳамин видеои димборав якумбора аралаш мемонамш, яъне ки яъне дар ин монтаж мекунам. бо димборашам бо як моддари дига хай чӣ қадар одам отказ кардем, залогша пардо 50 000, оли як киша надодем, не ки наметимаш. я наметимаш. барои ки залог ҳам намегира, барои ки нагирифташ, нарх наво кардем, мутаассифона ҳисоби корхонаша бо чӣ сум наёфт. ё ки ёфт маъқулш нашид. хулоса аз ин ки дӯстони азиз, ҳамин мо дар фурӯш мондагим, сембора хона ба тамоми санъат чай. ҳозир ман мемонам видео кунага, аммо ҳозир чӣ набуд, соҳибхона набуд ки клиёра ҳуй кунем, тамоми диришро бибинед. чанд сум ай нархиш? чанд сум? 950 буд. 900 000 ай хай агар бо мегум ку ҳамин забони ширин моро ҳечаш мебирорад. дӯстон метавонед занг бизанед, хати соҳибаш дар рӯи экран мемонад рақамоша. ахир номерш чандай? хулоса аз ин ки номерша мемонем, ахир номерша ёд надора, хатиш суҳбат кунед, кадмед ки лавз хуб медонед. плюс ин чӣ дора дӯстони меҳрубон, 40 сотиқ замин дора. 40 сотиқ замин дора, ай худаш собственӣ оформит кардаги дар ҳамин хона. хона ба круг чӣ гирифтаги аст, завор чӣ мегӯям, тари сетка гирифтаги аст. ӯ тарафш 1 гектар. ҳамин Смоленский област ҳам хеле одат дорам ҳамин давлат ки вақте ки замина додад, хонаро хариди, хати 30 сотиқ ё 40 сотиқ, бо ай пеш агар ки замин нӯ шод боша, 1 гектар дига метия ки барои чаробгоҳ соз мекунӣ ё ки мақсад ягон ангар соз мекунӣ. обши 1 гектар хулоса метад барои зироатат карданат. хулоса аз ин 1 гектар дига дар пеш дорад. нархш 900 000. саволи бисёнате кишид истарошид, қатиш суҳбат кунед. Смоленский област, агар ки барои мактаб биге, иҷа фақат чӣ меёра, маршрутка чӣ меёра, гудакора мегира ба мактаб мебара. плюси дӯстони меҳрубон, масъалаи хӯрока бигӯй, афтари маршрутка меёр, чӣ мегӯям, ӯ хӯрока меёра, продукта аёҷа мехаред, магазин дуртарака. ина бо бигум ту бо наге ки камера ита гуфтед, иҷа ихел гуфтед. фақат иҷа ба шахсоере мешавад ки фирма мекунанд, гӯспанд мекунанд, гов мол мекунанд, зироат мекунанд, картошка, пиёз, луби, каду, хулоса ҳамин чизоро мекунанд. хулоса занг бизанед, шахсон аз номи мо суҳбат кунед, салом бигӯ. худо нигаҳдорту. хоҳиш мекунам агар имкон боша як лайкитона бизанед, комментари хуб нависед, то ҳам видео паделиста шавад, то ин бародарам фурӯша мушкилиҳои зиндагиша бибинад, бо морам чӯ кунем, бо дигар бародаро кӯмак кунем. ассалому алайкум ва раҳматуллоҳи таъала ва баракатуҳ. интизор шед, полни тамошо кунед хонаро бо диққат. хона 3 дар хона бо ваннаву душ, қолин, паласа ҳамаш, плюс и 1 гектар замин дар 900 000. хулоса агар забонша беё бо арзонтатун мекуна. видеоро паҳн кунед иншоаллоҳ, то ки мардум тамошо кунанд. ассалому алайкум ва раҳматуллоҳ. тамошо мекунед. хуб, видео ба дӯстони азиз, чанд рӯз пеш дар ҳамун шаҳри Сафонова кардаги Смоленский област, 320 километр ай Москва дурай. дар ҳамҷа кардаги дӯстон, мо хай дерта партуфтемаш, ба ҳамон хотир дастгириш кунем. мо худмон як шаҳри дига мерем. худо нигаҳдор. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. дӯстони азиз, камтар борун барфай аҳамият нате. имрӯз қарор дорем бо дар шаҳри Сафонова. кадмет ки успед накарди хонаи пешакӣ мондана, мегуфте ин қимата яташ 11 миллион буд, гуфте қимата хайша 500, гуфтем алҳамдулиллоҳ дар 420 та фурӯхтемаш. 420 та рафт, нарх навош алҳамдулиллоҳ. боз як хонаи дига, се хонага бо кухни ва нафана ҳамаш дар дарунаш ба тамоми санъатш иншоаллоҳ ҳозир нишон метим. медонед чанд қадар сотиқ замин дора? документална 40 сотиқ дора, асталниш 1 гектар дига додагишан тӯли чанд қадарай? беча бесрок 1 гектар замини дига додияниш ки истифода бар, яъне 40 хати увай обши 1 гектар мешава, метавонӣ истифода барӣ. ҳозир ман ҳамаша иншоаллоҳ нишон метим, яъне паси экран бибинед дӯстони азиз чӣ қадар калоне ҳаҷми ҳамин замин хона кадме ки мехарид. дӯстони азиз, ҳозир нарх навоша баътарак мегум. тамошо кунед. аз ин дарозаш оҳанӣ, ин бетонаш хишту рехтагӣ, ин иншоаллоҳ ҳозир ман ҳамаша нишонтун метим. инаҷа парник, гашнич, пашнич, гапчап, инаи 4-8 соли дига алово мекунӣ. хуб дӯстони азиз, сев нок, инаи бо калодес малодес дора, об поуш ҳамаш насос пасос задагӣ.
اینا کانالیزاسیون همی خیلی رفتگی دوستان همی خیلی خلاصه از اینکه با تمام صنعت ترزوهاش پلاستیکی اینه کالودشم تراس میره در خونه خلاصه او بارونم در اینجا میریزه. خوب دوستان عزیز این ها سیتکش بهت سیتکا پایه ها ریختگی بیتون کتی محکم یعنی که میگیری کدمت فیرما کنی برای فیرما کنی زوره اینا نگاه کنی این همسایگی شای تو اونجا را فیرما و پارنیکی گپ چپ کرده رفته ان شاء الله. خوب دوستان ویدیو درسترم شب پروستو میفورم که بعد دقت نشون تو بتیم که با نگه کی یا جوشن نشون دادی ای یا جوشن ندادی این سیو ریختم به سیو بخوریم. خوب دوستان خلاصه از این ما که تو اصلا رفتن نمیتونم همه خیلی این همون تو هم جنگل میبینی رنگی اون همه زمین کردگه همه میتونه پول نیست همین یک هکتار بگیره زمین مینه فیرما مینه برای قیمت نیست نرخ نواش. خوب این سیو نوک گپ چپ سیو رو چوشتن که سیو بخوریم. خوب خلاصه دوستان ممکن یا دو روز بعد ما ویدیو را پخش کنیم به خاطر که یعنی از شهر دور میریم ویدیوها بسیارن اما این ویدیو در خود صفان رو کردگه این ها دوستان عزیز پول نیست همه خیلی زمین پمین همش ایختون میشه این همه خیلی خلاصه از این نشان دادم با کروک حاضی میریم درن نشان میتیم درنی خونه را. خوب دوستان عزیز میریم درنی خونه را نشان میتیم اینا با این پرشا سیتکش نشان میتیم نگه که یا پرشا نشان داد یا پرشا نشان نداد. این دوستان عزیز زبور اینا بیتون همشو ریختگی سیتکا محکم کردگی این دوستان عزیز حاضی میداریم درن عزیز میریم درنی خونه میدرویم. خوب گراژ آهنی این ای خونه یکم دوستان عزیز دوستان عزیز ما اومدیم یکم مخدوم در یکمش خونه کی کوخنی بودن یا قدر کلان کوخنی گاز پاز خلادنی خلاصه کسی یا بگیره هم میدوره پروسو زندگی مینه با همه چیزش قطعی همون میسیم برادری کامپرسیون با همه چیزش بکلا این حتما میدونم یکم کوخنی بعد یکم اول بگیم چیش بدرم وانش بعد این وانش دوستان عزیز این همه چیز شرایطش او تو همه بولو کلاپو کاروچی اوبوزی اونیتاز این ای دوشاوی کی میگن اینش او گرمک او خنکنه خلاص از این میشه کوخنی دوستان عزیز میدرویم در چی در خونه این ای بسم الله الرحمن الرحیم این ای کلیدورش دوستان کلیدورش چند به چنش کنم 1 2 3 4 متر کلیدور شد 4 متر 4 دایره یا 4 دایره کلیدور شد میدرویم دستیروس یکم خونه دوستان عزیز با تمام صنعتش دیوان پیوان کسی میگیرن تا پروستو میگیره زندگی میکنه فقط فول اینا میگیریم دستی چپ چی میشه دیم خونه دوستان عزیز این ای دیم خونه. خوب دوستان عزیز میتونی ان شاء الله با دیوان پیوانش فانیر قروچی همه اینا همش کار میکنه همش به حضور میگذاریم راستکی سیم خونه اینا با سیم خونه با پلاس مالاس قاعدوی اینا بچه هم میگیره کدیسون اینا بچه ها چیه اخترش کده که بچه ها کده میشه بگیره اینه خواهاکش. خلاصه همه شرایطش هست هر یک کامنته دوستان از خیلی شوخی مینیم گاگو هر یک کامنتش پلاس قالین و شکاف و بعد با خوبی شوخی دوستان عزیز چی هاشون پلاستیکی هم اینه ای ترزوهاش همش پلاستیک هم. خوب دوستان خیلی دیگه من نمیدونم چی بگم خیلی شرایط بخدم من خودم سومه داشتم حاضر خودم میگیریم رو با نگه که خودم نمی خریش یعنی من ندارم شرایط. خلاص حاضر صحبت درش دارم چی کنیم کوخنی دوستان مهربان خانه با 1 هکتار زمین گکتارش میگن 1 هکتار زمین با حوالی پرنیک گشریچ پیاز با خانه پلاس قالین لوله گاز خلادنی پلادنی کروچی همین 900,000 میگیم نه که با سودا میکنیم همه‌اش 500 گفتیم خلاصه در 400 چند فروختیمش 420,000 خلاصه از اینکه ان شاء الله ایش هم نرخ نوای خوب میکنیم فقط خواهش میکنم از شما بیکار زنگ نزنید کدمت خانه خری کدمت فیرما و گاو مال و گوسفند میکنی همون شخصا زنگ بزنن مردم هم کار و زندگی دارن خداوند نگهبان تو دعا کنه پروردگار دعت ما که این خونه را فروشیم و در کار خیریانه که با نگه چای بچه فروخته شده برای بچه خیلی زندگی هر انسان مشکلات زندگی خچ داره که گفته در کار نیست و نگه موبیلیزاسیون گرفته شده یا بچه ممکنه. خب خانه مستحکم کروگش محکم 1 هکتار زمین خانه و در با 3 در خانه با کوخنی و ورنه پنه و دوش پوش قایدویش دوستان عزیز همش فروخته میشه در 900,000 شاید اگر با آدم میگن که همین زبان شیرین ما را هیچش میبره زبان شیرین باشه ممکن ارزونش کنه. خداوند نگهبان در حق ما دعا کنه از شما خواهش
یک کمی ویدیو را پنگ کنید تو مردمی که نیاز دارن آیی به خونه بخرن. السلام علیکم دوستان عزیز. این راه شای بو نگی که راهش خیلی این راهش به خونه 800 متر به خونه را قریب 1 کیلومتر به خونه را و خصنی خونه کمتر یک نخلاگی ایسین اسفالت این هاز میریم در رای کلون یعنی که تراس کلون این ای طرف دستی راست سنتین مینسک ایس مسکو این راه نبود دیگه این فروها را بینید. سبحان الله. السلام علیکم دوستان عزیز. خدا نگهبان هر یک از شما باشید. همه پروردگار و شما هستید چقدر مردم نیازمند کمک میکنید دوستان. گفته که من بعد 01 روز رکلامش کردم گفته این ویدیوش کهنگه ویدیو کهنه بود اما کارخونه هم نه دیگه با هم که دوستان خدمت اومدیم امروز روز یک شنبه دیگه من می‌فرستم ویدیو را که ما بعد 01 جایی که تلفن‌هایی که خیلی بسیار دارن دوستان خدمت باز میگم تلفن کهنگی دارید یا تلفن کهنه میتونید با تلفن نو حالش کنید بالای سومه یا بالای سومه گیریم که خلاص فیلوسی تلفن‌های اورجینال دارن تلفن‌های نوی که هستن S21 S خلاص آیفون 13 14 خلاص تا یک قیمت ما خانه میفهم تلفن دوستان میگن که من حرکت میکنم همین ویدیو را پورچه کنم و اساسا عقبی ویدیو هم پارتم فیلوس این ان شاء الله بعد این ندارم نشون میدیم بچه‌ها خیلی خریدار هستن در اینجا فیلوس ریمون میکنن چپالی که کنسول اورجینال دینامیکو مثلا میکروفون ساعت‌های اورجینال خلاص همه چیز ضروری که هست برای همین تکنولوژی اینستان استفاده میبره همش هست در همین کارخانه که موبایل مالیات آدرس اینها دوستی عزیز در مترو سریتسینو همین مترو سریتسینو از چهارم روی خدمت بروی در همین دست راست این چهارم روی خدمت بروی دست راست در پیشک مترو است هم خودت بیا ان شاء الله خدمت که زنگ میزنه خواهش میکنم از نوم کانال با 88 بزنید با حرکت میکنن تکوت اسپید که ان شاء الله هست فیلوسین یعنی که با شما دستگیری